باب من اتا مسجد قباء کل سبت، باب جو کوئی مسجد قباء میں آئے ہر ہفتے کے روز تو کیا ایسا کر سکتے ہیں، کہیں بدعت تو نہیں ہوگی؟ حدثني موسى بن اسماعيل قال حدثنا عبد العزيز بن مسلم عن عبد الله بن دينار عن ابن عمر رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم ياتي مسجد قباء، کہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد قباء تشریف لاتے تھے، کل سبت، ہر ہفتے کے دن، ماشین و راکبن، پیدل بھی اور سوار ہو کر بھی، وکان عبداللہ رضی اللہ عنہ یفعلہ، اور حضرت عبداللہ بن عمر بھی ایسا کیا کرتے تھے. حدثنا مسد قال حدثنا يحيى عن عبيد الله قال حدثني نافع عن ابن عمر رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم ياتي قباء راكبا وماشيا، زاد ابن نمير حدثنا عبيد الله النافع فيصلي فيه ركعتين.